د دوو شیو مخته متوسطه سیزن د سویت سره روان دی، یو خو تو سپات دی چې مخته عید روان دی، عید قربان. عید قربان کې اکثر مو قربانی کوو، خدای دې ټولو ته توفیق نصیب کی. کوشش کوئ دغه قربانی نه ځان محروم ما کوئ، که واس نه وي اچو سا پیسې واچوئ، ویلې چې د وینې تلولې کې ډېر زیات برکات ورکی دي، ډېر زیات ثمرات ورکی دي. انسان ټول کال افات و بلیات و مشکلات و نہ محفوظ پتے کی گی. اور سرا اسلام کی وہ مذاہب و کی ادیان و کی تورا زیاد سے دوینی تلوالی تاکید شوے دے، تو ریوشی بانی تاکید نہ دے شوے. تو سو کوک سوی آدم علیہ السلام کسی کی دا حبیل و قبیل کسی کی وینا دا سوی تعالی شوا، پس خدای تا حدیہ شوالو چا اگا خدای سے قبول وگر زیاد. انسی ابراہیم علیہ السلام کسی کی اسماعیل د پارا پسر اغللو پروردگار قبول کرلو. اسی انبیاء و تاریخ کی دائیوہ سلسلہ تیرے شیوی دائی تو ایمو پیغمبارا پوری امامانو پوری ازا دا بیر مهمہ فلسفائی دے دا زبح حیوان سکم دے. زا یو چو مسئلی سرسری تو اس خدمت کی عرض کوم، کسا احکام دا قربانی دا دی چا کم چا واجب قربانی دے حج کی چا کی گی. اکثر تو سو چا حج تلوڑیو کڑی بموی اگر کی خپل صفات دی شرعی دی، آغا صفات و شرعی دغی قربانی کی لازم نہ دی، سو دغی قربانی کیا تو خوم آخو کیا کی. مقصد مدد دے کچھیری یو پس گوڑ دے یا غویگی کار دے یا اخکار موت دے یا کمزور ہے دے دی کیا ہے تو قربانی کی کی. اس پوری مخال کو ذہن کشتا دے چاگا دغو حیواناتو کی قربانی نہ کی کوائن شیور کی، خو افضل ادا دے چا جنوار غٹ وی او نقص و عیب نا سالیم وی، دو بہتارا خبر ہے دے ثوابی دی کے زیاد دے. دویم چکم شاید اگا عمر مسئلہ دے، اگا اس استنی البتہ عمر پا برے کی چا عمر کے احتیاط لازم واجب دے، عمر یاد بکائے عمر خیال بے ساتے. عمر دا دے چا اوخ یا اوخ کلو لوی نو اگا نحر کئے نو اگا پینزو کلو نکام نوی مطلب پینزو کولو پوری وی پکور دے، ویلی چی دینا دیکی بے قربانی نکی گی. خدا دا تیوان نکتہ عرض کم ایمو علاقو کی وہ سا پوری ایمو اوختا چا طولونا زیاد فضیلاتی دے سوابی دے نیو رسی دلی. ممالی خیلو کام کی باز ہم قربانی دے رکی گی غٹ و زنوارو، او طول کول آخروی تو سندہ غٹ زنوار سخندار شو مخش والی ایوائی و مخا ایو ایو سخندر نیم خوار پا سو سو دی خلوی ڈائی لاک تین لاکی دیا خلوی دورا وریا دیا نا دا دوا بے تل پوری چا مزال و سیوک کی دلتا ملوی گی. تولنا افضال قربانی اخوال قربانی دی، تولنا زیاد ثوابی اخوال قربانی کی دی، ویلی درجہ دی اول درجی کی اخ دی. نو بہتر ادا دی کسی احل سنت کی دا شیشتا پا کر دی مو علاقو کیا دا شیشنن چا پیسو کمائی نیشتا خل دی شریک قربانی کئی، نو دو دائی لاکی دو لاکی تقریباً یو بہترین اوخ کی گی. زیم چا سکوم چا تمخا اللو لوی کنا اغنا خاق وقت دی کی دے و شفایا اور کی دے، تول کالی خال فریانا بہتارا خدا ہے چا کم از کم ایدی قربان کی خوخ وڑائی شی. نو تول نزیاد ثوابی اوخ دے دا دیو دو ستوی، خو شرط دا دے چا پینزو کالو تا رسیده لیوی پینزو کالی پراوی علی اور کی قربانی کی گی، غوی سستنی چا عمر زوری دے. دویم کی چا دے غا دے یا سخکائی دے دیکی یا مخا دے دیکی یا پکور دے چھتا عمر خیال وسطی یا وزی پس دے دیکی پکور دے دوا کولے پکور دے پراوی سورا دوا کولا پراوی دو کولو نکام کی اگوی سیستنی چھ نکی گی. و بیا آخری چکم دے مڑی پس دیکی ومیاشتو نکام نوی پکور دے، مڑی پس پکور دے چھ ای ومیاشتو شویوی تو قربانے ورکی کی گی. کسا کم زناوار چی انسان خونی کی ستلے وی آغی کی قربانے کولا مکرو دے او زابا کولا مکرو دے، پکور دا دے ساغاتو چو سا بدال کی بدال والا پسکی او زناوار کی قربانے وکی. شراکات جائز دے، مثلا قیمتون ویزیوت اکثر کسان شریکی گی دی کی دیر کسان پختان ادا کئی چیرہ و کسان یا پینز کسان یا لاس کسان دا تعداد نیشتا دے، پنزوس کسانا شریکی دائی شوی قربانی کی، سل کسانا شریکی دائی شوی چا مقدار معیان ندائی شوی. ٹھیک دے وڑا کیوی وڑ کیوی شریکی دائی شوی، مو اکثر وڑ کی شریک شرکات کو خو وڑو کی نکو شرکات، وڑا پس کیا تزان شریک کوای شی.
یو مسئلہ دی کدا دے کسا قربانی دا پارا افضال واخ سکوم دے غا عید ریزہ دے، یعنی عید ریزہ کلا چکلا میرستر گا روخی جی عید المنزب پورے دے افضال ٹیم دے، او دینا ورستا مطلب زوال نبا دیا تا کوای شیخ و دخ ٹیم کی کوا کی سواب زیاد دے، او دی کی دا یو مسئلہ دے تبیان کم اکسار و سپری مک علاکو کی عمل لب کی کسا مو سوچ دا کوا سے قربانی لکا زوری دے سے عید ریزی وشی اکسار دے کوا عید ریزی وہ عید ریزی تو سپاتے دے مصرفیات آڈی روی خال کو قربانی آڈی ری کی گی کسا بونا کام ملوی گی خوارے آڈی ری وی نو دیوا جی نزن کسان مشکلاتو کی دوی قربانی دری ریزی تا کوایشی ضروری نہیں سو خومو خید ریزی وکا عید پا صبح لیا کوایشی عید پا بل سبایا کوایشی نو دا رواجا شروع کوئی دا دستورا شروع کوئی زن کسونی پا سبیل کوئی زن کسونی پا بل سبیل کوئی، یعنی عید ریزا عید سے دوی ریزی ورستا قربانے کی گی ثواب یادے چا مسئلہ نہ دے ٹھیک دے خپل جی کی افضال نہ رہے چا عید ریزی ویشی خو دیر ہوتا دے عید ریزی مکا نہ ملے وی گی یو زن وقت کی دسی آوی پسد نشی ملو انسان تا یو دا کی ماتی سب سا زیوت وی نا پا عید ریزی وقت پا عید پا سبیل وقت چپار کئی زابے کا قربانے ورکی وقت تو قربانے ورکی کی گی یہ مسئلہ دا تخصوص خدمات کی عرض کم کسا دی باندیا ہی مولکو کی عمال نکی گی ایم طرف تا حقیقات سکومہ دے وہ سا دیر کام کسان کئی حالان کی حقیقات دیر ضروری دے بچے او دا پارا المسے او دا پارا خلقانی دا پارا حقیقات سکل تا وکی قسم قسم بیماری و نافات و بلیات و نتم محفوظ کی گی تر ایوہ یہ تو نزوک سی اس گنجیشن سا زیتا بیان کون حقیقات دے انسان یو قسم تا انشورنس دے بیمائی دے کل مولود مرتہن بی حقیقتی ہی روایت کی مولا یہی سا ہار یو بچائی سا دنیا تروشی حقیقی نی گراو کی گی انہی دا سویت سا حقیقہ دے وکڑا لا بچائی دا گراو شوالو کی گی خواہ جی سیب دس یاد سا زر روایت میں مطابق دیتا وقت ہم سمسان پیغمبر تیو کس روشی ہوتی چی رسول اللہ مشکلاتو کیوں تکلیفو کیوں پیغمبر انہا پختن کی چی تا دا حقیقہ شوی دا گو تی ندی شیو تی چا حقیقہ واکا سپنگی رہ ہو نوے سول عمرے ہو مطلب دا سے اول خو فضلات دا لری سے بچے وشی ومی وریزی ونی وکا کنشو تو تا کلا مکاملو شا میاش تبا دی وکا دوی خود سورا زر کوایشی بچی دا پارا وکا چاہی لور دے زوائے دے المسائے دے المسائے دے وکا اور بواندے دا موس اکثار بچی اسپتالو تا دنگو تکلیفونا مندی ترڈی پکو اغنی یوا کی کات ستا پوکی یاد وسطا دیر و بیماری ونا دیر اسپتالونا دا خدای خلصوی اندگی کی زنی سا ہم سلام دا غزی کی دا کونی دیو یو سہولات تو صدایا جوڑ شوئے دے دا کما قربانے چا مو تو سو کہو کنا دا قربانے کی اردوا شیو نرت لائی شی یعنی یوی قربانے کی تو حقیقایا کی گی مغی قربانے کی تو قربانے آ کی گی خوش شریک آنا چچو صدا شریک کردے یو شریک پسا نا سخپل جانتا دا خستے وی غٹ وی یو بڑو کے وی مخ کی ایک یو حقیقا ورکی کی گی البتا تو وقت ساتھ سے چو حقیقا نا دے شوی بچے ہو کی دیو خپل خونی کی چونے بھی آرے قربانے کی وائے واقعی کیا تو بس آئے شیار کو علی ٹھیک شو یعنی دعا سکو ما دے اردوے دعاوں نے بپوائی قربانے دعا پوائی حقیقی والا دعا با ہم پوائی پیل حقیقی والا خپل دعا دے و بیا احکام سکوم دی بان دی احکام دا قربانے والا جری کی گی مقصد دارے اسا ہمو یہ کنا سا حقیقی کی اردو کے نمتی گی یو اپلور مور نشی خوڑے دا خبری دا بینش دا دی وشا ما قربانے چنگی قربانے کی چوکی خروئی چوتا ایویر کوئی مغب مطابقی تقسیم آکوئی مغب مطابقی ویشے آکوئی سوچ میں دے خبر ہے تا یو صلوات وستے محمد والی محمد والی پس تک صدقی کی ورکولا مستحاب دے اکم کا صوبی صد تعلول کی مغت وجرات کی مائی سبا ہوئی مکرود ہے کور دے چھ پستا کے توسو بطوری صدقہ ویر کوئی ثوابی دے ٹھیک دے خویی چھ دویا دے چھ جائز دے چھ اندی پستا کی نزون تا جنماز جوڑ کی خونی دے پارا چھے جوڑ کی دو چھ پارک نکی که خونی کی استعمالی کی استعمالوائی شی یہ آدھی کی ضروری مسئلہ دا دے وہ سای دی ریاد نکی خال دا کما قربانے چھ کوئی اوائی سیستانی سٹیل والا چکو سا اجازات نویر کئی چکو پکور سٹیل والا نوی واس پنی والا وی اگئی چکا چیری سٹیل والا چکو سا دا قربانے وکڑلا زنوار دا حلال نشوالو زابا ندے دو نشی خوڑا ہے احوات و افضال ادا دے سا دریا میں ایسا فکراو تا ویر کوئی
بکی ایوائسا زونتا ایوائسا میلاد کی نور خلقو نی تقسیم کوئی ٹھیک دے او دیزی کی وا مستحب مسئلہ دایا دے سکم کاس قربانے کئی چا مستحب دا دے چا آ قربانے والا کاس قربانے نمخ کی خپل نکونا او خپل ویخت لکات کی یہ دیزی اور ثواب دے سوچ مدے خبری تا مثال تے کلا قربانے کئی پس نمخ کی اول خپل نکونا کات کا لگ ہونتے ویخت کات کا دی فضیلات شتا دے وغن علاوہ زنکسون چا لرے خوری یا ینے خوری زنکسونی چا مکرو دے دو مکرو نہ دے خوڑائش البتہ چکم حرام شونه ورکی دی مو علکو کی دی وسا خوری ان لا شونه دی چگا ورکی حرام دی اگا کتو سو نیٹ کے سرچ پیا گوئی سیستنی مسئلی کی ورکڑی دی اگا پکور دے موتا سوریات وکو اگا شونه پکور دے او نہ خوڑائشی دعا قوم پروردگارا جامع باندے کلی باندے قوم باندے رحمتونا برکتونا نازل کی پروردگارا جامع کی چوک مریضان وی قوم کی ولس کے شفاء کاملہ و تنصیب کی خدایا جملہ دکلی و دولس مسافرین و سفر بے خطر ہو گر زوالے کی خصوصا نمو اقبال آغا سفر باندے دے پروردگارا سفر بے خطر ہو گر زوالے کی سفر افات و بلیاتن محفوظ وسطلے کی حاج اعمال و توفیق و تنصیب اگر زوالے کی پروردگارا قبول حاج سرے بیا قوم سا متوسط طول و سالی دل وکڑ لے کی جامع کی چو حاج نوی کڑے حاج و تنصیب وگر زوالے کی چو کڑی دی قبول و منظور وگر زوالے کی خصوصی امین وی خدا اکبر میں آمن برقرار وسط لے کی آمن دخنو خار و زلیل وگر زوالے کی منصوبے دا دخنو ناکام وگر زوالے کی